مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ اپوزیشن لیڈر ءَ گوں دست دروہ بوگ کرپشن ءِ منگ ایں۔ کرپشن ءِ سبب ءَ ملک جنجالانی آماچ ایں۔ انگلینڈ ءَ اگاں کس ءِ سرا کرپشن ءِ بہتام بہ لگیت، گڑا مجال نہ ایں کہ آ پارلیمنٹ ءَ بروت۔ ادا ارباں کلدار ءِ کرپشن کنگ بیت ءُ پدا اسمبلی ءَ کرپشن ءِ ہلاف ءَ گشتانک دئیگ بیت۔ ڈیرہ بگٹی ءِ دمگ پھیلاوغ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری، لیویز کارندہ ءَ ہوار سئے مردم بیران۔ ہالانی ردا دوئیں مردم چہ ڈیرہ بگٹی ءَ پھیلاوغ ءَ روگ ءَ بوتگاں۔ لیویز بنشون ءِ ردا بیران بوتگیں دوئیں مردم سینیٹر سرفراز بگٹی ءِ نزدیکیں مردماں۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ پیسرا مردم گردہ ءِ ٹرانسپلانٹ ءِ واستہ ہندوستان ءَ شتگاں، نوں ما پہر بندیں کہ مہلوک گردہ ءِ ٹرانسپلانٹ ءِ واستہ سندھ ءَ کاینت۔ پیپلز پارٹی یکیں گل ایں کہ آئی ءَ جان سلامتی ءِ پڑ ترجیح داتگ۔ تہی کارانی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ گوں ہچ کس ءَ ڈیل نہ بوتگ۔ سعد رضوی ءِ گپ ءُ تران ءِ معاملہ ءَ پارلیمنٹ ءَ پیش کنگ بیت۔ گوں ٹی ایل پی ءَ ہما کولبند ءِ سرا دستخط کتگ، آئی ءِ سرا اوشتاتگیں۔ سیرے شکر 150 کلدار ءَ سر۔ ملک ءِ مستریں شہر کراچی ءَ ہول سیل ءَ شکر ءِ سیرے 138 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ شوگر ڈیلر ایسوسی ایشن ءِ صدر ءِ گوشگ انت کہ ہول سیل ءَ سیرے شکر 140 کلدار ءَ بہا بوگ ءَ انت۔ شکر ءِ ریٹیل نہاد 145 ءَ بگر داں 150 ءَ سر بوتگ۔ مسلم لیگ نون ءِ راہشون عظمیٰ بخاری ءَ مزن وزیر ءِ ریلیف پیکج ءِ سرا ایراد گپتگ ءُ گوشتگ کہ مزن وزیر ءَ زی ریلیف پیکج نہ بلکہ فراڈ پیکج ءِ جار جتگ۔ اے جار ءَ پد درستاں پیسر شکر ءُ روگن ءِ نہاد ءَ 19 کلدار پر بوتگ۔ عمران خان ءَ وتی نام بدل کنگ ءُ مسٹر فراڈی ءَ ایر کنگ لوٹیت۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ حق آباد ریلوے ٹریک ءِ سرا دستی بمب ارش، سے مردم ٹپی۔ پولیس ءِ ردا سئیں ٹپیانی جاور چہ ہترہ ءَ ڈن انت۔ یو اے ای ءِ برجاہیں مینز ٹی20 ورلڈ کپ ءِ ہاسیں میچ ءَ آسٹریلیا ءَ بنگلہ دیش یک نیمگی گوازی ءَ 8 وکٹ ءَ چہ پروش داتگ۔ آسٹریلیا ءَ 74 رنز ءِ ٹارگٹ ایوکا 2 وکٹانی تاوان ءِ سرا سرجم کتگ۔ اے سوبمندی ءَ پد آسٹریلیا ءَ رن ریٹ ءِ بنیاد ءَ گروپ 1 ءَ دومی پوزیشن گپتگ۔